أرسط زينا أب قرب أوان بنبار بيت مخرز تمرز مريحنت إن سلطان جزاو من محدار تجراي بقول بتحيز اللو زبل كس جنرال تحدث ورده جوجوي وخبل وهاب قال ودب حوحات ميكائيل سكدوم قليتهم أب تجراي زلو وتري أب مقناس زملكتهم أكالات جبوهم كواتو ريفيوجي انترناشنال زتبوها لتكال تسويعهم منستر قدات وطاي أمريكا ماركو روبيو أب السودان زكايد زلو زحزنن أعناون كوينات عودة كوينات وكلنا يخون اللو بمبال تزاريبو أزي أقلقلوت فنوة تقراي TBS تلفزيونيو سلام تعنا هابلي كبراتن كبرانن كاب TBS ورق أويز فنو زينا بالرقل لموون كاموترو أواناوي حبريتات حيزو قريب اللهم نلومي جنبوت حدك لتشحن 18 عام مردما أبز تفلالي عودتات زدهبو حدش تفتس آمتات حيزنا لكم قريبنا لنا أنا ناتنا الفلك حبيركم كتنحي سنة مكتتال فلما أب قربا أوان بنبار بيت مخرز تمرز مريحنت نسلت أنا جيزاو من محدار تقراي بقول بتحيز اللوز بالكس جنرال تحدث ورده جوجو قبل وهاب قال ودب حوحات ميكائيل سكدوم قليتهم ات وهاب قال نقص علون كحساب زي بلو تجباريو قبل زمررن تخون ات تجبار بقول بتسلطان محاز يكونس وسان حزب خبرن مسوات ملامل دق حزبنا بتجبار كشرفن زغبر اي قبل نبي بي سي اب زهابو قال بريهم جنرال تحدث ورده فلما ات مجلص سمعي يلو بمبال مقبالو زي مقبالو بقلصي اب زي تفلط ملእኽቱ زرزر حبريتا زهابن تخون قصيلو دما زركبو سلطان يلن مبالو يذكر إذا كله كم زلوا انتلو كابيني انت كبستر أي حدش بريزيدنت سعيبو أب زهابو قال سلطان بقول بتتحيز له إذا فترة أجمت حتى تبعلو يمبالو أب حلو في أبصاباتنا مقربنا يذكر حزي كاب بيت صحفة حوحات أبز وتقال دما داقم قال ات جنرال انت خنن رئينا لنا أب محبراوي مراخب زرقو حد صحفكو بحيلي كم زاتكم يزقل زلو زمالت دما كم سقات زقصركم زلو سلازي سقات سمعوا انت خوينو ويم دما سلطانو اندحر زيركب خوينو انت ايكم كتقبروا تستعفر ايه هو حلال تصحيف زلو ملختي غوغي ملختيو قبلنات يولن ناي حزب وساناينت زي قبال ناي حزب ناي سلطان بعال بيتنت زي قبال حقاوي هزوي بحقاوي من قد خاف تحتسك علي تمايتو زوسنو وسانه زي قبل تحساسبان حساب سلازونه نسو تغاغي تحساسبايو كمو خون ينورن نغصالايون كمو خون يولن ناي هزو العلنت كنا خبر لنا اب تግራይ ድማ እዚ عريس تلمدن ونمثل عفسه وسان هزو تግራይ كيو 17 عد قالسي معت ملامل تخفيلمو هزون كلتشن 13 ون عرسه محدران رأسه عرسه محدره نلقالاونت يو مسوات تخفيلو اذين هاتو قالسون يو مسوات ون يو نابصوتو قالسون مسوات ون سلازغونه خخبر يزلوتنا هزو دمصي نسو استغاغي تحساسباي يكون ده انبر كاو قصيلو انتاي كون زبل ነገር ግን ብዙ ዝተኻወደ ነገር ይውልን ናይ ውሽጥና እዩ ባዕትና مسو خينكا ترداديها سيتل كجبار زخيليو استخارر ነገር يولن بونت حسكه اب تግራይ ዘሎ ወጥሪ اب مقناس زملكتهم አካላት ግቦኦም ክዋጹ ريفيوجي انترناشنال زتبوها لتكال تصويعو اب سمين ኢትዮጵያ ዝረአ ዘሎ ወታደራውን ፖለቲካውን ወጥሪ ምስቲ اب 2020 اب ጎነጽ ዘተው ፖለቲካውን ጸጥታውን ኩነታት ክመሳሰል ጀሚርሎ ክብል ዝገለጸ ريفيوجي انترناشنال ትግራይ ሕዚ መሊሳ اب አፍ ደጋ ሓደገኛ ኩናት ያዘላ ክብል ገሊጹ ላዕለወይቲ ዳይሬክተር ريفيوجي انترناشنال ዶክተር ሳራ ሚለር ከም ዝበለቶ እንትኮይኑ اب ትግራይ ዝተሐደሰ ግጭት ንሲቪል ህዝቢ አዕናው ክኸውን ዝኽእልዩ اب ملأت كلل كزرقح زخيلن حدقኛ ኩነት ዝፈጠረን ክትብልውን እታ ዳይሬክተር አጠንቂቃም እቲ ገባር ሰናይ ትካል ኣብ ዘውጾ መግለጺ ኩነታት ክልል ትግራይ ሕዚናው ሓደገኛ ሰብአዊ ቅልውላው ይቀርብ ከም ዘሎን እዚ ድማ ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ሕወሓትን ብዝምራሕ ዘሎ ወጥር ዝገደደ ነገር ክፈጥር ዝኽእል ምዃኑ ይግለጸሎም መንግስቲ ፌደራል ናይ በጀት ድጋፍ ምቁራጹ ኣብ ትግራይ ሰብአዊ ሓገዝን አገልግሎትን ክግድቦ ከም ዝኻለን ሰራሕተኛታት ጥዕናን ትምህርትን መሃይኦም ከም ዘይተኸፍሉ እታ ዳይሬክተር ወሲኻ ገሊጻ እዚ ምስቲ ካብ 2025 ጀሚሩ ካብ ኣሜሪካን ካልኦት ለገስቲ ሃገራትን ዝውሃብ ዘሎ ምንካይ ሓገዝ ተደሚሩ ዓብይ ሰብአዊ ቅልውላው የስዕብ ከም ዘሎ እቲ መግለጽ ሓቢሩ እቲ ዝነበረ ኩናት ኣብ ትግራይ ኣስታት 1 ሚሊዮን ህዝቢ ኣመዛቢሉ መብዛሕትኡ ኣብ ረድኤት ዝተመርኮሰን ምዃኑን ብሓፈሻ እቲ ህዝቢ ናብ ዝኸፈ ኩነታት የምርሕን ከም ዘሎ
ኣብቲ መግለጺ ተመላኺቱ እዚ ሕዚ ዘሎ ደበና ኩናት እንተተወሊዑ ኣገልግሎት ቴሌፎን ሓዊሱ ብዙሕ መሰረተ ልምዓት ክቋረጽ ስለ ዝኽእል ዘላቒ ሰላማዊ ፍታሕ ይጠልብ ተባሂሉ ቀደሚሉ ዳይሬክተር ሕብረት ኤውሮጳን ዓባይ ብሪጣንያን ኣቐዲመን ኣብዚ ጉዳይ እዚ ስክፍተን ገሊፀን ምንባረን ዘዘኻኸረት እዛ ላዕለዊት ዳይሬክተር ኣሜሪካን ሕብረት ኣፍሪካን ነዚ ስክፍታ እዚ ስክፍተን ገይረን ነቲ ወጥሪ ክቃለል ክሰርሓ ዓዲማ እዘን ዓበይቲ ሃገራትን ትካላተንን ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያን ሓይልታት ትግራይን ጸቕጢ ክገብራ ይግባእ ክትብል እታ ዳይሬክተር ወሲኻ ገሊጻ ኣብ ቅድሚ ዘጽነትዎ ሓይልታት ደው ኢሉ ናይ ምድርዳር ዓቕሞም ከዕብዩ ዝግባእ ዝነበረ ፖለቲካዊ መሪሕነት ትግራይ ኣብ ዳግመ ሕዌትን ህንጸትን ትግራይ ከጥፍእዎ ዝግባእ ዝነበረ ግዜ ኣብ ምምንጣል ወንበር ሓንሽሾም ኣብ ሰማያት ትግራይ ዳግም ኩናት ጽንተት ከዘንቢ ምኽንያት ምዃኖም ብተደጋጋሚ ይግለጽ ግዳያት ጾታዊ መጥቃዕቲ ዝኾና ወገናት ኩለ መዳይ ግልጋሎት ክረኽባሉ ዝኽእላ ነፃ መስመር ስልኪ 6244 ዕላው ከም ዝኾነ ተገሊጹ እዚ ዝተገለጸ ብምትሕብባር ሃራምቤ ኮሌክቲቭ ዝተባሃለ ገባር ሰናይ ትካልን ቢሮ ጥዕና ትግራይን ግዳያት ጾታዊ መጥቃዕቲ ዝኾና ወገናት ብነፃ መስመር ስልኪ 6244 ነቢለን ኩለ መዳይ ግልጋሎት ዝረኽባሉ ዕድል ዕላዊ ኣብ ዝተገበረሉ መድረኽ እዩ ኣብቲ መብሰሪ መድረኽ ዝተረኸበ ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር አማኑኤል ሃይለ ኣብ ትግራይ ብዝተፈጸመ ጽንተታዊ ኩናት ኣብ ልዕሊ ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ጾታዊ መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ኣዘኻኺሩ እዘን ወገናት ካብቲ ዝበጽሐን መጥቃዕቲ ንምውጻእ ስነ ልቦናዊ ማሕበራዊ ሕክምናዊ ከምኡ እውን ጉዳያት ሕግን ፖሊስን ዝኣመሰሉ ሓገዛት ዝረኽባሉ መስመር ከም ዝኾነ ዶክተር አማኑኤል ወሲኹ ገሊጹ ነባርነታ ኣብ ሃገር ኣሜሪካ ዝኾነት መስራቲ ትካል ገባር ሰናይ ሃራምቤ ኮሌክቲቭ መዓዛ ግደይ ብግድያ ካብ ጥቕዓት ነፃ ዝኾነት ትግራይ ንምህናጽ ኣብ ውሽጢ ዓድን ወፃን ዝርከቡ ደቂ ትግራይ ብዕቱብ ክሰርሑ ከም ዝግባእ ገሊጻ በቲ ጽንተታዊ ኩናት ምኽንያት ድማ ጾታዊ መጥቃዕቲ ዝበጽሐን ወገናት ግቡእ ግልጋሎት ንኽረኽባን ኣብ ልዕሊ ካልኦት ወገናት እውን ከምዚ ዓይነት መጥቃዕቲ ዳግም ንኸይበጽሕን ብትኹረት ምስራሕ ከም ዘድሊ ሓቢራ እዚ ጸብጻብ እዚ ናይ ቢሮ ጥዕና ትግራይ እዩ ቁጠባ ትግራይ ካብ ዝተሰብረሉ ባይታ ክልዓል ዓማዊል ብዝዓቆርዎ መጠን ገንዘብ ተረባሕቲ ንክኾኑን ተስፋ ሕዌት ትግራይ ንኽረጋገጽን ኣብ ፋይናንሳዊ ትካላት ብፍሉይ ትኹረት ምስራሕ የድሊ ተባሂሉ እዚ ዝተባሃለ ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ፋና መናእሰይ ንመራኸብቲ ማዕኸናት ኣብ ዝሃበቶ መግለፂ እዩ ስራሕ ዕድል ብምፍጣር ኣቢልካ ዘይሕጋዊ ስደትን ሞትን ኣብ ምንካይ ግዲኣ ትጻወት ከም ዘላ ዝገለጸት እታ ማሕበር ተበጻሕነት ፋይናንስን ሕሱም ድኽነት ንምቕራፍን እውን ጨናፍር ኣብ ምስፋሕ ከም እትርከብ ገሊጻ ፋና ርኡይ ለውጢ ምንቅስቃስ ቁጠባ ትግራይ ኣብ ምምጻእ ግዲኣ ስለ ዝተጻወተት ኣብ 30 ጽዕንቶ ፈጠርቲ ማሕበራት ማለት እውን ቶፕ 13 ኮኦፐሬቲቭ ድራይቪንግ ፋይናንሻል ኢንክሉዥን ክትኣቱ ከም ዝኽኣለትን ንሽልማት ዓለም ለኸ ቃል ኪዳን ማሕበራት ሕብረት ኣፍሪካ ከም ዝተሓጽየትን ተገሊጹ ተኸታቲልና ንመለስ ድምር ኣቢልካ ሕዚ ፋና መናእሰይ ፈተናታት በዲሁ ብምውፅኡ ምኽንያት ሓደ ኦፕሬሽናል ስርሑ ኣብዚ ኩናት ግዜ መብዛሕትኦም ናይ ፋይናንስ ትካላት እዚ ናይ ውዝፍ ናይ ልቓሕ ልበሃል 70% እዮም በፂሖም ዋላ ሕዚ ኦፍ ኮርስ ያው ላገደደ ኢልሃድ ፋና ኣብዛ ዕፅዋን ክባን እውን ንሰርሕ ስለ ዝነበርና 70 ለይኾነስ 40% ውዝፍ በፂሕና ነርና ዴሊኩዌንሲ ሬት ይልበሃል ሓሊፉ በቃግዚኡ ለሓለፎ ክምለስ ለይኽእል ልበሃል ገንዘብ መጠን ማለት ሓደጋ እዚ ፋይናንስ ትካል ተሓኒቑ ማለት እዩ ከቢድ እዩ ሳላል ሰራሕና ኣብዚ ሕዚ ሰዓት ናብ 7% ክወርድ ክኢሉ እዩ 5 ትሕቲኡ እንተኣትያኻ ግሪን ፐርፎርማንስ እዩ ብፋይናንስ ቋንቋ ኣብዚ ሕዚ ናብ 7 ኣብፂሕና ኢና ኣባላትና እውን ህፃናት ሓዊሱ ልዕሊ 54,000 በፂሑሉ ሕዚ بدمر ያው 21 ነይሩ ኢለኩም 21,000 ነይሩ ኢለኩም ቅድሚ ኩናት ኣብዚ ሕዚ ሰዓት ህፃናት ሓዊሱ ልዕሊ 54,000 በፂሖም እዮም ኣብ ሓምለዋይ ኢኮኖሚ ዝግበር ኣብቲ ጎደናታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ንገብሮ ከም ዘሎ ኮይኑ ምስ ኢነርጂ ምስ መስኖ ምስ ናይ ኤሌክትሪክ ተሽከርከርትን ማሽናት እውን ሰፊሕ ስራሕ እናሰርሕና ኢና ንርከብ ኣብዚ ልዕሊ 200 ሚልዮን ኢንቨስት ጌርና ኢና ስፔሲፊክ ኣብዚ ሓድሽ ፕሮዳክትና ኣብ መስኖ ኣብ ሕርሻ ልነጥፉ 4 ማሕበራትን ውልቀ ሰብ ካልኦት ገባራትን ሓዊሱ ናብ 120 ሚልዮን ገንዘብ ልቓሕ ተዋሂቡ እዩ ጠቕላላ ኣብዚ ናይ ማሕበር ሕዚ ክሳብ ተሓሳስ 32.7 ቢልዮን በፂሑ እዩ ሮቴት ልገበረ
كافت عقار نابل قحل وعلن كابل قح تمليسو تميسو نابل قحل زورن جنزب بدمر 3.8 بليون وصي حلو 12 عامت 3.8 بليون وصي حلو بزح هذا ساعات ببورحو 2.3 مليون بجبرن بطراتان نمنجس أتاون نقبر ببورح يلكم الله يا قدامي ويانا لبها الخفلة ختمة كافانا من عسي 3 مليون يك ببورح إزي أب أوتوت عدنا أب هنسات مسألة المعات عوي من اللو يلنا إن نحس فانا تزيه اللغة تزيه فطر زغنزب زي تمنجستون أتاوي مرخبي لمالي لا أو تفلاليو محوراوي تساتفوتات عنتو أو انبطا أو دركي أو كورونا أو سنخبابي أو تمزابلتي مس مرحانيت مس مقوي تتحزو تقلال الهونا يكسع حزناي محوراوي تساتفو كل 27.3 مليون جنزبي كساب حزي فانا محاورة سوا بريديئت وي بحاجز الهونايو سازي زي الجبرت فانا الناس حفناينا نا بدرجة أفريقيا مرزتي محور حورة الصراحة كتبهال خاب إثيوبيا قلت إن حالفا ياو نحنا ون تودادر تخوينا لنا أب تجرى قاتي مزلو كل مدى وقلولاو نكئلين كويناتن ورا كويناتن تفيوب سلاماون فاسكت كان أب مكاب عقم تجارو تخرت مقبار كم زجبا بتدقاقامي قلت أب استفلاليك في العلامات زلو تجارو أو عيت الزتن سلاماو قالسن يقربوا أب زلو الأوان بوليتيكاوي مدرخ تجرى ناب كالت صفحي يغير لهم تجرى مدحان تخيل له بحتاو مجدي زتن مردان للزبن كوف مبال نمبر توقسن قونت انزي مخانو تكالنا بتدقاقام السرحلو زلو أجندا يوم إذا السعب استواددت حستو سلام كأيح مسمر حزب تجرى ناي مخانو زقلت وقنات أكوب تحستو يوم تقطاتيلنا الملس مواتو تجرى بحوار ندلي بحوار كندل لنا كله تجرى كدل له مواتو تجرى أو دراشات مقالة مواصو تجرى بالدارشات عدقرات بالدارشات عدوى بالدارشات شرة بالدارشات مايجو علاماتا يوم كدلة يزقبوا زوم الدارشات زيهم مواصو تجرى مدلاي زي ناي بوليتيكا شرحنا ناي سلطان شرحنا أو نوع متكم يكوننا نقولهم زقبنا كابز أجمع موصي ناي تجرى كابز أجمع موصي حساب كم يجر كائنات سيلهم زر ولهم كونلهم مواتنا يتر دفهم نحنا ككلت سلسته أقول ذا وقلنا سياباتن عرقتوتن بس أون تقولي عم تحنزفوا أين هيوتي ناي زوخا ناي دك خاص أقام زيت فوت حلو تكون كاتسلت أنت هجرلك بلي خا أنت هتقول ما تجرشوا حفتيم كا ما تجرشوا هتقول بولك كم حزب خان توارده حزب خان تسدده حزب خان تأمي أما أخيل حفتام حزب خانك أنت تنبر متشوتي كبري أما أخل هفتام هزبها أما أخل دخا هزبي بولك هفتيم كان تأخذ ركب سلازي كابت أجمع زوج وصار إزدالي كبرتاتنا هذا شيء سلول اليوم حد نتونا حد جوادي قزلو ناي سلطانات قامت هون تغير زلو بوليتيكا وقال سبون قرص غير زلو زي خاطر دميرو كله نحن تعدي مثلي حماق خوني جورمو طلع خاله كام دليت لباس او سكاست فلالي كارتات ناتتقمه بقليل انت نغبركا عالم لخاو زمدنا خاوناي انتنا خونا زخيدنا زي تنسرحلو زي نمنغستي ملكت نمنسي ملكت نهايمانت بوتات ملكت ننغاداي ملكت نناي ميديا سوات ملكت بحفشا نخلا قال تግራይን نخل ود تግራይን زملكت حوارا اي كزانا يو الى الحسب قلل يكون نفتو محبراو ميديا زبزع زلو ጦርነት ዘጓሃህሪው ኣብዛ ሰዓት እዚኣ ትግራይ ኣትያቶ ዘይትፈልጥ ጸላም ታሪክ ያ ትምዝግብ ዘላ ትማሊ ሓደ ኮይኖም ጸላኢ ይምክቱ ዝነበሩ ጀጋኑ ኣብ ክልተ ተመቂሎም ንንባዕሎም ይዋገኡ እዮም ዘለው ይሕፍር እዩ በሐቂ እዙይ ከዓ ናብ ንቡር ክንምልስ ብዘተ ብሽማግለ ብድርድር ናብ ንቡር እንምልሰሉ ንንባዕልትና ምትኻስ ገዲፍናስ ብሓደ ኮይና ሓቢርና ቱናይ ደገዋይ ጸላኢ ጽዕንቶ ፈጢርና ረብሓና እንረጋግጸሉ ኩነታት ኣብ ምፍጣር መንእሰይውን ዓብይ ሚና ኣለካ እዩ ማሕበረሰቡን ዓብይ ሚና ኣለዎ ብፍላይ ከዓ ዓበይቲ ዓዲ
ናፍቶም ፖለቲካ መራሕቲ ናፍቶም ሰራዊት መራሕቲ ናፍቱ ግዜያዊ ምምሕዳር እውን ዘለኩም ተጽዕኖ ሓፈብ ቢልኩም ትኩነታት በሰላማዊ መንገዲ ናብ ድርድር ዝምለሰሉ ኩነታት ኣብ ምፍጣር ዝተወሰኑ ሰባት ጥራሕ ንኡ ዝተፈጠሩ የለውን ኩሉ ማሕበረሰብ ድርሻ ስለ ዘሎ ኣብኡ ድርሻኹም እውን ክትዋጽኡ ጻውዒተ ይቀርብ ብፍላይ ጦርነት እንተመጽዩ መንእሰይ በላዓዩ መንእሰይ ኣብቲ ቅድሚት ዘሎ ዝመውት ዘሎ ህዝብ እዚኣ ከምቲ ሞት እያ ትኸውን ማለት እዩ ስለዚ ብተኽኣለ መጠን ረብሓ ህዝቢ ትግራይ ክረጋገጽ ዝኽእል بت بريتوريا وعلي مسارات غيرنا بدردر كخون سلازلو ابزي اخولنا اجامنا كنبركتلنا ሚኒስተር ጉዳያት ወጻኢ አሜሪካ ማርኮ ሩቢዮ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ዝሕዝንን ኣዕናውን ኩናት ዓውደ ኩናት ውክልና ይኸውን ኣሎ ብምባል ተዛሪቡ እቲ ሚኒስተር ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ኩናት ኣብ ሱዳን ዝዋግኡ ሓይልታት ዝድግፋ ብዙሓት ሃገራት ብውክልና ዝፍጸም ዘሎ ደማዊ ኩናት እዩ ኢሉ ኣብቲ ኩናት ብቐጥታ ዘይተሳተፋ ግን ድማ ሃገራዊ ግዛኣተን ከም መተሓላለፈ ኣጽዋር ክውዕል ዝፈቀደ ሃገራት ከም ዘለዋ ብምግላጽ ህዝብ ሱዳን መሬቱን ህዝቡን ዓውደ ውክልና ውግእ ይኸውን ኣሎ ክብል እዩ ገሊጹ ዘሎ ኣሜሪካ ኣብ መስርሕ ሰላም ብንጥፈት ተሳተፍ ምህላዋ ዘመልከተ ሩቢዮ ኣብ ዝቀረበ እዋን ኣብ መግለጽ መትከላት ዝተገብረ ስምምዕ ኣወንታዊ ጅማሮ ኢሉ እንተኾነ ብቕልጡፍ ናብ ተግባር ክሰጋገር ኣለዎ ክብል ድማ ገሊጹ ኣሎ ኣብዚ እዋን እዚ ቀንዲ ትኹረት ኣሜሪካ ኣብቲ ኣብ ዓለም ሓደ ካብ ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ዘጋጥሞ ዘሎ ህዝቢ ሱዳን ሓገዝ ክበጽሕ ዘኽእል ሰብኣዊ ምቁራጽ ተኽሲ ምዕዋት ምዃኑ ሓቢሩ እዚ ድማ ሰብኣዊ ሓገዝ ብሰላም ክዕደል ዝኽእለሉ ውሕስ መዕቆቢ ማሕበረሰባት ምፍላይ ከም ዘድልን እዚ ንኽዕወት ግና ዘተኣማምን ውሕስና ጸጥታ ክህሉ ከም ዘለዎ ኣስሚሩሉ እንተኾነ ሰብኣዊ ተኽሲ ምቁራጽ ጥራይ እቲ እንኮ ፍታሕ ወይ ድማ ናይ መወዳእታ ዓላማ ከም ዘይኮነ ዝገለጸ እቲ ሚኒስተር ነዚ ንምዕዋት ድማ ተዋጋእቲ ሓይልታት ዝድግፋ ሃገራትን ውድባትን ነቲ ግጭት ዘብቅዕ ስምምዕ ሰላም ክበጽሑ ጸቕጢ ክገብሩን ኣተሓሳሲቡ ላዕለዋይ መራሒ ኢራን ሙጅተባ ኻሚኒ ምስ ካልኦት ላዕለዎት ሰበስልጣን እታ ሃገር ብምዃን ስትራቴጂ ውግእ ኢራን ኣብ ምቕራጽን ምምራሕን ቁልፊ ተራ ይጻወት ከም ዘሎ ተገሊጹ እዚ ዝተባሃለ ትካላት ስለያ ኣሜሪካ ዝረጋገጽዎ ሓቂ ብዝብል CNN ምስ ምምሕዳር ኢራን ቅርበት ካብ ዘለዎም ሰበስልጣን ረኺበዮ ብዝበሎ ሓበሬታ እዩ ብመሰረት እቶም ምንጭታት ሙጅተባ ኻሚኒ በቲ ኣቡኡ ዝቀተለ መጥቃዕቲ ካብ ዝቆስል ንድሓር ሃለዋቱ ክትረጋገጽ ኣሜሪካ ከም ዘይከኣለትን እቲ መራሒ ድማ ድሕሪ እቲ መጥቃዕቲ ኣብ ቅድሚ ህዝቢ ከም ዘይተረኣየን ይግለጽ ኣሎ እቲ መራሒ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ፍሉይ መዕቆቢ ቦታ ኮይኑ ኣብ ገጹ ኣእዳው ኣካላቱን ሓደ እግሩን ከቢድ ቃጸሎ ገጢሙ ሕክምና ይግበረሉ ከም ዘሎ እቶም ምንጭታት ወሲኾም ሓቢሮም ጸብጻባት ስለያ ኣሜሪካ ከም ዘመላኽትዎ ኣብ ትሕቲ ጽዑቕ ሕክምናዊ ክትትል እናሃለወ ስትራቴጂ ኩናት እታ ሃገር ኣብ ምውሳን ቁልፊ ተዋሳኢ ክብላ ገሊጸን ብ29 ሚያዝያ 2026 ኣብ ቴህራን ብመንግስቲ ኣብ ዝተዳለወ ሰልፊ ሓንቲ ጓል ኣንስተይቲ ስእሊ ናይ ላዕለዋይ መራሒ ሙጅተባ ኻሚኒ ሒዛ ከም ዝተረኣየት ዝፍለጥ እዩ ክብል ዝገለጸ እቲ መራኸቢ ማዕኸን እዚ ናይ ምህላው መረጋገጽ ምልክት ይውን ተባሂሉ ኣሎ እዚ ዕለት ኣብ ታሪኽ ኣብ 17 ዓመት ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይን ኣብ ልዕሊ 20 ዓመት ቃልሲ ህንጸት ሃገረ መንግስቲ ኢትዮጵያን ብዝነበሮ ተጋድሎን ብዝዕረፎ መሪሕነትን ስሙ ጎሊሁ ዝለዓል ነበር ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ መለስ ዜናዊ ቀድሚ 71 ዓመት ከም ዝዕለት ብሓደ ግንቦት 1947 ዓመተ ምህረት ኣብ ከተማ ዓድዋ ተወሊዱ ብዙሓት ንመለስ በብዙሕ መገዲ ይዝክርዎ መለስ እንትዝከር ድሙቕ ብሄራዊ ቃልሲ ህዝቢ ትግራይን መሪሕነቱን ንዝከር ይብሉ መለስ እንትዝከር ተኸላ መንግስትነት ኢትዮጵያን ዝቐጸለ አንጸራዊ ጉዕዞ ሰላምን ልምዓትን ንዝከር ይብሉ መለስ እንትዝከር ገዚፍ ሓጓፍ ተካኣይ መሪሕነትን ናይ ትግራይ ሕሱም ወሰንነትን ንዝከር ይብሉ ከም ውልቀ ሰብ ድማ መለስ እንትዝከር አንባባይነቱ ጸሓፋይነቱ ተሟጓታይነቱን ትኩርነቱን ይዝክሩ TBS ዝኽሪ ልደትን ሞትን ሕሉፋት ሊሂቃን ወለዶታት ንክመሃሩሉ ብምሕሳብ ብዝተፈላለዩ ኣገባባት የውስእ ንመዘክርታ ልደት ነበር ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ መለስ ዜናዊ ዝስዕብ ትሕዝቶ ክነካፍለኩም መስለና ዘዝራአየና እንዛረበሉ ንጽሕፈሉ ንማጎተሉ ህዝቢ ዝወሰኑ ህዝቢ ዝመረጾ ድማ ዝፍጸመሉ ናይ ዴሞክራሲ መሰላት ረኺና ኣለና ታትማሊ ካላይ ደረጃ ዜጋ ዝነበርና አለ ሃገር ሎሚ ንሁሉም ህዝታት ተሐቅፍ አድሎ ዘይብላ አማዕርነት ተመርኮሰት ሓዳሽ ሓያል ተስፋ ዘለዋ ሃገር ክትከውን ሓድሽ ጉዕዞ ጀሚርና ኣለና
حدا لعل حدا زي يكونل كلنا ريغا نسرعلو حدش قعزنا إثيوبيا مجمار من كاسا سلنا وزي نحال موزنا ورناي زي أسلا زولناي حاوزين استوارعت لو مجن زي حساب زي ناي كل حساب ناي منجست حساب كوين نزع علامة ناي لكاتي تزيها ندقنا اخ نزارة متلنا حاول تيت انت يكون ستن سمحالن تقبلنا لنا إذا حدش قعزو إذا حدش منفس زي وحات اللهم وحدات أيهلون مالت هيكل زرق كل شيء عفولي زرق قوانا حدا قاين تخوني حماق لو مدما زرقي قوانا حدا قاين يكون سويت لوتي نسويت وتسيت ناي 10 شوعات عمت كالسي عاوز قعزو زي هزو تقراي هزو صبان كتصبان زقبان وصلي سلام تعالوا مرخي وازل سلام كتكتل يدلي يقبون سلام زقبوه هزم تلي سلام زنافقوه هزم تلي عاوز تقراي اللي على الكوني سلام يقبوز هزبز سلام رخي والله سلام جاء تقصل اللي دلي أب مودعتها زينة TBS TV سرع فنوا كاب زجمر الأوان فليمو ببورحو فولينا يتخرط أنفتنا نتصرى زينان مدباتن كاريتو أب مفناو متنحي ذكر إذا حيزنا يزلنا ورح جنبوت أب تجراين زحلفو حموش عمتات قصلو عبيت زباوت أجمات حزون صفحات عمقة وسخهم يخدو مهلاهم سعبو يفرز زلو خبر بهر يحس زلو دمق تاريخا يبتن زلو من نتاو بقتان سقات كوينات تحوسو وكفت روزق الودكات أب مقرام زدهب خوينو نهارو كوينات نمكل خال بايتا سلام نمسفحن كمتشو أب مأكاب عقمن مكل خال كفافال حسابن كتصمديوم بار ليقانن بوليتيكانياتاتن اتا منغستنت اتتقلب زلا تግራይ ጸገም ትግራይ ኣብ ትግራይን ብደቂ ትግራይን ኣብ ክንዲ ንምእላይ ምፍታን ሕቀ ተረኻት ገሊኡን ሰሜን ገሊኡን ደቡብ ተፈናጨሉ ናሃረ ፖለቲካና ብተኽነታት ብተቃርኖታትን ረብሓ ህዝቢ ሒዞም ብዝኸድጉ ነጻትን ዝግለጽ ኮይኑሎም ኣብዚ ከምዚ ዝበለ መፍንጫል ምትኻን ምድፍፋን ጸገም ምሕደራን ካብ ውልቀ ሰብ ክሳብ ትካላት ዝረአ ዘሎ ሰፊሕ ናይ ፍርሰትን ብኽነትን ሓደጋ ድምር ውጽኢቱ ምብዳል ረብሓ ህዝብን ምጉዳል ክብሪ ብሄርን ኮይኑ እዩ ዝኸይድ ዘሎም ትግራይ ካብ ኣትያቶ ዘላ ኩለ መርያው ጸገም ክትወጽን ህዝብና ናብ ግቡእ ክብሩ ክምለስን ኣብ መንጎ ኣሕዋት ዝህሉ ሰነያ በዚ ሓድነት ከስስን ኣብ ዝገብሩ ተረኻት ኣድሂብካ ምስራሕ أدلايو ينبل تاريخ ميديان كوميونيكيشنن نربح عدن هزبن بزخون مجدي أما أزين كاب ممرح متى هزب بايتو تخرطون أبز جبر أنفتاو كالسين مئتاو TBS تقلل زينان مدباتون بزز تقانيو كجبريم زي أجداس أجندة زي نلومي بزع حسب كنا العلوم سلسلة مارس مالتهم حشكاري تحشكاري يلي مالتهم ناي خالي بوليتيكا أجندة يتفسمن مالتهم سلسلة مارس مالتهم بوليتيكا تجارون أو تجارو من اللاس مالتهم بوليتيكا تجاروس نابيد تجارو من الناس مالتي بوليتيكا تجارو عما أكل تجارو كون مقبار مالتي حزي بوليتيكا تجار كاو تجاروسي خيناتم سلامن زوسونو أسمرنا دي سبانيوم تذكر كلتيو خيناتم سلامن زوسونو أسمرنا دي سبانيوم كلتيو توسني تجري هذه سالسة ممارس زوسن سالسة ممارس إذا كل عقل جبر سلسلة سالسة يعني ولا ذيو عابزي قاتي بيس عبرت على سلو نتاريخهم لحقهم نبيهر أو تأمانتهم نتبيهر زي اللي كتأمانت ويخطر رجال نتبيهر زي اللي كتأمانت بتأمن جات فوت حتى وين خاب نزبيهر ليه على يكون كان حسي خيخ تسعيري خد اللي خلاه مالت زعما قلتم زي اللي واخدوا كذا اللي مالت نو نتبيهر ليه على توين كل نجاري خلوا على توين حويته تحاسيل النكا موت سكاي شير تجبرنيكا مكراو شير تجورنيكا سلاماوي ناس رعاش شجر تجورنيكا يكرتها بهلاي النتوري لنيكا حالة قوسلو قنزا أقسم أكاني وشير تجورنيكا
أنا نسخن أو تفناقلنا بسدن زولو سك أي نحلي سمعنا وين بزعل بهر ليا اللي هون ما تنحسوا إلى ذلنا مالك بزعل عننا وقال لنا بزعنا عنا خبرتنا وقال لنا مالك سلازي توم كل التسمرنا دسمان زخدو نزي بهر ليا اللي كنتم تلنا نزي حدقتهم يكرتهم سلازلو يوكو تأطفوكا أنت كحدام أنت تألم أنت تبهالجن كمول بهالي اللي نزي بهر ليا اللي هون كان صاب بزعل ومبرهات إن الله بزعبا كتزورفو الحسوقة ريسورسي كتوقع زلها بزعبا تقعدو زلها مريتي كتوقع زلها مالي بقى سويت حقي سو سالساي ممارس مالت ازيوم يلوي زي ما انتو زورفو لازا خطعميو ناي ميديا بروباغندا خبيرو اجندا طرح تشكم يقرتا نيكا حدقت نيكا عاب حبراو تخلا منغسي خاطنق حبراو تخلا منغسا ناي كلهم قبلات كلهم قبول مالت كلهم يمرصوا مالت يكوني بزعوا ديمقراطي حكينا كلهم اللي هيك عن قبل غيرمو لا بشجر تختلنا ناي مرصا منغس تختلنا لبلص ادم طلغني منغس يخون مالت ليته مرصا لي مرصو ግን አይ መንግስቴ ይውል ይقبሉ يورد ليجيتيميتيا አንደ ለዚህ ድምጽ ይወሉ ማለት እቲ መሰል ይዘخبر መሰል ይዘሐትት ሀዘን ለሆነ ቃጽል ቃደስ ለሎ ፓርቲ ሚኑ ክመረጽ ማለት ሶ ዜና ዘለና ሳልሳይ ማለት ቀጽሉሉ ታንኪዩ አባይናልና ሳልሳይ ክቡራት ተመልከትና ንሎሚ ዘዳለና ዮም ዜናታት ኣብዝ ክንቢትና ኣለና ምስ ዜናታት ሰዓት ሓቢረኩም ጽናሕ ኩናትና ይልፈለቀ ነይረ ሕዚ ድማ ምስ ዝተረፉ ምድላዋት ቲቢኤስ ቴሌቪዥን ሰናይ ጻንሒት ክኾነልኩም ይምነ ሰላም